البدر المتمم جمال العالم صلى الله عليه وسلم تقبل الله منا ومنكم. سلام نزي بعال انت خبروا امنتي بملئكم وكعن مولد بعال ابصحكم كبلكم زفوتو بمخنيات از بعال دما حدا مدلاوي نباكم خبل ميزيم بلال ولا حبشا ترخيبه زلخو اوشتو تايتاي حيزلو زبلون حبيرنا انا خنرئي هاجراوين محبراوين طقمتات حقفو خمسه حزون سمعنا انا مو زفان قد مريم حبيركم علىخو سعبوني. تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم. إذا خبركم تملكتنا زمزم أب كلتشحن عسرتن عم تمرتيو تمسريتو يكون الأنبر اللي عدمي أيو حرفو زركب بزحات ሃይማኖታውን ባህላውን ቅርስታት ድማ እዩ ሒዙ ዝርከብ ከምቲ እትርእይዎ ዘለኹም ልክዕ ምስ ኣተና ናብ ኢድ ፀጋም ዝርከቡ ብስእላዊ ዝተገለጹ ታሪክ ሓዘል ምስልታት እውን ሒዙ ይርከብ ካብቲ ፈላማይ ንሪኦ ዘለና ማለት እዩ ነጃሺ መስጊድ ኣብ ክልል ትግራይ ዝርከብ ጥንታዊን ታሪካዊን መስጊድ እዩ ኣብ 7ይ ክፍለ ዘመን ከም ዝተመስረተ እውን ዝፍለጥ ይሞ እሱ ንምዝካር ወይም ድማ እሱ ምስሊ እዩ ኣብዚ ተቐሚጡ ዘሎ ካልኦት እውን ሓቂፉ እዩ ዘሎ ምስቲ ሃይማኖታዊ ትሕዝቶታት ዘሎ ማለት እዩ ኣብዚ ድማ ኣብ ከሚሴ ኣካባቢ ኣብ ዝርከብ ልዕሊ 900 ዓመታት ዘቁፀረ مسجد ون بفوتو ملك عبزي تأميت له عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم. عبزي تريوم زلهم دما مس هيمانوت إسلامنا متأسسات زلوهم تاريخون انتون نوت تاتيوم عبزي تأميت زلو عبزي كتاب الله خمس فلات تفعلوا استمرتات حقفهم زحزو نوح عدمه زقصروا دمايهم أبز دما عرسهم زخالو ملختي حزل صحفاتهم يركوا يوم نعبنت نبي محمد ناب نجاسي أفتقوان مالتيو دبدابي اللي إخوهم نيرهم يوم خمس حزي تكنولوجي أي معبل النيرو سلكيلن كالي بحتصير جزيز وزحوم الأختات سلازي نبرو سعبتي ويمدما تختلت أمنات إسلامنا خمس لأخو زقلت دبدابي أبزي تقميت له بقامكم حارنيان عربيان دما يوم تسنديدهم أبزي ميزيم تقميت أمزلو مالتيو عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم. خنقصل كلنا دما ازي تريو زلخم ميزيم ببلال الحبشة سمز تسيم ايو فلما اوان دما امنت اسلمنا زتقبل ايثيوبياوي ايو اب امنت اسلمنا عوي تاريخ زلعل اذان مسؤولة تحيزو دما عوي تاريخ زلو ايو بلال عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم. فلما اوان هيمانوت اسلمنا نمت اتتاوكا بزتل اخو 15 امنتي مالتيو ناتاتهم سم زرزريو ابزي تصحيفو زلو ويم تسنديدو زلو كاباتهم دما حنتي غالو مخانا ايو ززرب رقيا يا دما تبحال عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم. أبزي دما نخال أيزور ناب حبشة زتسددو سمزرزرو مينا أبزي نركب 83 دق تبعتيون 19 دق أنستيون مخانن يون زرقنا زي صحف عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم. زي كلمتي نريهم زلنا دما بإثيوبيا إلامات مالتيو زتصحفوا بقانقو عربية زتصحفوا كتابات ويم دما مصحف دما مرأيا نخوخوني أبزي تقميتو زلو عيد مبارك علينا وعليكم. تقبل الله منا ومنكم.
ኣብዚ ድማ ቅድም ኢልና ልዕሊ ዝኾኑ ናብ ሓበሻ ዝመፁ ሰሓባውያን ገሊፅና ልኩም ነርና። ኣብዚ ድማ ኣብ ሓበሻ ዝተወለዱ 9 ከም ዝኾኑ እዩ ዝሕብሩልና ማለት እዩ። ደቂ ተባዕትዮ 5 ደቂ ኣንስትዮ ድማ 4 ሰሓባውያን ኣብ ሓበሻ ተወሊዶም እዮም። 31 ድማ ካብኡ መፅኦም ኣብዚ ዝሞቱ 31 ኣብ መሬት ሓበሻ ሞይቶም ኣብ ነጃሺ መስጊድ እውን ከም ዝተቐበሩ ሓበሬታታት ኢና ረኺብና ዝተኸበርኩም ተመልከትና። ሕዚ እውን በዓልኩም ሳና ተሕልፉ ስለ ዘለኹም ኣዝና ኢና ነመስግን። ገና ዘይተተንከፉ ብዙሓት ታሪክ ነክ ዝኾኑ ናውትታት እዮም ዘለው። ናዋኹም ናበልኩ ምሳኹም ፃኒሒት ዝገብር ዙፋን ገብረ ማርያም እየ። ሕዚ እውን ሰዓሙኒ عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم ተመልከትና ሕዚ እውን ካብቲ ማእኸል ውፅእ ኸይበልና ዝተፈላለዩ ናይ እስልምና ናውትታት ዝጥቀምሎም ዝነበሩ ብርክት ዝበሉ ናውትታት እዮም ኣብዚ ዘለው እሞ ኣብቲ ሽዑ እዋን ወይም ድማ ጥንታውያን ኣቦታትና ዝጥቀምሉ ዝነበሩ ናውቲ እዩ ዘመላኽት። ቀድሚ ከምቲ ዝፍለጥ ቅድሚ ድኻ ቅድሚ ምግባሩ ክትተሓፃፀብ ግድን እዩ እሞ ብከምዚ ዓይነት መልክዑ ወይም ድማ ብከምዚ ዓይነት ናውትታት እዩ ዝጥቀምሉ ነይሮም። በራ ደሎ ካብ ዕንጨይቲ ዝተሰርሐ ዓርሱ ዝኸኣለ ድማ ማይ መትሐዚ ኣቕሓ እዩ ዘሎ። እዛ ዘንቢል ትመስል ድማ ዝተፈላለዩ ኪታባት ወይም ናይ ኢድ ጽሑፋት ሒዞም ናብ መስጊድ ዝመላለስሉ ዝነበረ ዘንቢል እያ ድማ ናብዚ ክንከድ ከለና እውን ዓርሱ ዝኸኣለ ኪታባት ብዝተፈላለዩ መዓልትታት ወይም ብዝተፈላለዩ ሰብ ሞያ ዝተጻሕፉ እዮም ዞም ኣብዚኦም እንሪኦም ዘለና። ቀፂልና ድማ ተመልከትና ጥንታውያን ኣቦታትና በቲ ውሕልል ኢዶም ዝተፈላለዩ ፈጠራታት ወይም ዝተፈላለዩ ሙያታት ይፈጥሩ ነይሮም እዮም እሞ ካብኦም ኣብዚ ፊት ለፊተይ እትርእይዎ ዘለኹም ካብ ዕንጨይቲ ዝተሰርሐ ኪታባት ወይም ድማ ዝተፈላለዩ ምስቲ ሃይማኖት ዝተሓዙ ኣስተምሮታት ክወሃቦም ከለው ኣብዚ እዩ ዝፅሓፍ ነይሩ ከም ብላክቦርድ ኮይኑ እዩ ዘገልግል ማለት እዩ። ትምስኡ ዘሎ ድማ ብዝገርም ኩነታት ካብ ሻምበቆ ተፀሪቦም ዝተዳለዩ ከም ቢሮ ወይም ድማ ከም እርሳስ ዝጥቀምሉ ዝነበሩ ኣብቲ እዋን እሱ ንመርኣያ ተባሂሉ እዩ ድማ ኣብዚ ዘሎ። ሕዚ እውን ሰናይ በዓል ንኾነልኩም እናተመነኹ ካልኦት ቦታታት ከላለየኩም እየ። عيد مبارك علينا وعليكم ከምቲ እንሪኦም ዘለና ኣብ ዝተፈላለዩ ከባቢ ሃገርና ሙስሊም ማሕበረሰብ ደቂ ኣንስትዮ ይኹና ደቂ ተባዕትዮ ዝኽደንኦ ዓይነት ኣከዳድና እውን ብከምዚ ዓይነት መልክዑ እዩ ንምርኢት ክፍቲ ገይሩ ዘሎ። ካብ ተፈላማይ ክንጅምር ከለና ኣብ ትግራይ ኣካባቢ ዝኽደና ደቂ ኣንስትዮ ሙስሊማት ዘመልክት እዩ። ቀፂሉ ድማ ኣብ ራያ ኣካባቢ ዝኽደን ሙስሊም ደቂ ኣንስትዮ ዝኽደንኦ ኣከዳድና እዩ። ቀፂልና ድማ ናይ ጎንደር ኣሎ፣ ናይ ኣርጎባ ኣሎ፣ ናይ ዓፋር ሙስሊም ባህላዊ ኣከዳድና ደቂ ተባዕትዮ ዝኽደንዎ እዮም። ኣብዚ ድማ ናይ ደቂ ኣንስትዮ ዓፋር ደቂ ኣንስትዮ ሙስሊማት ዝኽደንኦ ኣከዳድና እዩ። እዚ ድማ ወሎ ወዲ ተባዕታይ ዝኽደኖ ዓይነት ኣከዳድና እዩ። ኣብዚ ድማ ናይ ሃላባ ናይ ደቂ ኣንስትዮ ባህላዊ ኣከዳድና ዘመላኽት እዩ። እዚ ማእኸል ብሓፂሩ ናይ ዝተፈላለዩ ደቂ ኣንስትዮን ተባዕትዮን ሙስሊም ማሕበረሰብ ዝኽደንኦ ባህላዊ ኣከዳድና ዝገልጽ ማእኸል እውን ሓቂፉ ዝሓዘ እዩ እዚ ሙዚየም። عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم ከምቲ እትርእይዎ ዘለኹም ኣብ ድሕሪተይ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ንዝተፈላለዩ ግልጋሎታት ንጥቀመሎም ናውትታት እውን ኢኹም ኣብዚ እትርእይዎ ዘለኹም ስፈ ኣሎ ሙዳይ ብፍላይ ኣብ ከባቢ ትግራይ መጋየፅታት ከም ኩሕሊ ወርቂ ቀምጠሉ ስፌት ኣሎ ሙዳይ። ካልእ ድማ ኣብዚ እንሪኦ ዘለና ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኣብ ዓፋር ኣብ ኦሮሞ ኣብ ወሎ ኣካባቢ ከም
ትርኣስ ባህላዊ ትርኣስ ዝጥቀምሉ ካብ ዕንጨይቲ ዝተሰርሑ ኣቑሑታት እውን ኣብ ዘለዉ እዮም ኣነ እውን ቅድሚ ሕዚ ዘይፈልጦም ኮይኑ ግን ኣብዚ ማእኸል ዕድል ረኺበ ንኽሪኦም ተመቻችለ እዩ እሞ በዚ ኣጋጣሚ እውን ከመስግን ይፈቱ ኢሉ እውን ብዕንጨይቲ ዝተሰርሑ ብፍላይ ኣብ ክልል ዓፋር ዝጥቀምሎም ዝነበሩ ባህላዊ መመሸጢ እውን ኣለዉ ኣብዚ ድማ ከምቲ እትርእይዎ ዘለኹም ዝተፈላለዩ ውፅኢት ኢደ ጥበብ እዩ ዘሎ ካብ ጭቃ ዝተሰርሑ ብጭቃ ዝተሰርሑ ኢደ ጥበባት ኢሉ እውን ካብ ዕንጨይቲ ዝተሰርሑ ኢደ ጥበባት ኢና ንርኢ ዘለና ሒላብ ኣሎ ሒላብ ካብ ዕንጨይቲ ዝተሰርሐ ኢሉ እውን ጻሕሊ ካብ ጭቃ ዝተሰርሐ ኢሉ ድማ ዝተፈላለዩ ኣብቲ እዋን እንጥቀመሎም ዝነበሩ ባህላዊ ናውትታት ኢና ንርኢ ዘለና ሙድዋ ወይ ድማ ሞኸስ ኣሎ ኢሉ ድማ ዘንቢል ባህላዊ ዘንቢል ናብ ዕዳጋ ክንከድ ከለና እንጥቀመሎም ዝነበርና ዘንቢል እውን ኣሎ ካውያ ኣሎ መስታረሪ ክዳን ኢሉ ድማ ፋኑስ ከምቲ ዝፍለጥ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገርና ወይ ድማ ኣብቲ ገጠራማ ክፋል ሃገርና ከም መብራህቲ እንጥቀመሉ መሳርሒ እዩ እሱ ንምርኣይ እቲ ዝሓለፈ ታሪክና ንምርኣይ ተባሂሉ እዩ ድማ ኣብዚ ብከምዚ ዓይነት መልክዑ ተቐሚጡ ዘሎ ኣብ ፀግዒ ድማ ሚዛን ኣሎ ኣብ 1950 ዓመተ ምህረት ዝጥቀምሉ ዝነበረ ሚዛን ንምምልካት ወይ ድማ ኣብቲ ሽዑ ዝነበረ ሚዛን እንታይ ይመስል ንምባል ሚዛን እውን ዓርሱ ክኢሉ ኣብዚ ተቐሚጡሎ ተመልከትና ጽቡቕ ጻንሒት ምሳና ተካይዱ ከም ዘለኹም ተስፋ ዝገብር ገና ኣይተወደአን ብዙሕ ታሪክ ሓዘል ዝኾኑ ናውትታት ስለ ዘለው ሕዚ እውን ምሳና ንክትኮኑ እየ ዝላቦ ወይም ዝዕድመኩም እሞ عيد مبارك علينا وعليكم ዘለኹም ድማ ባህላዊ ጎጆ እዩ ኬል ወይም ድማ ዛውያ እናተባሃለ እዩ ድማ ዝፅዋዕ እዚ ድማ ኣብቲ ውሽጢ ሸኽ ኣብ ውሽጢ ኮይኑ ኣስተምህሮ ክህብ እንከሎ ሸኽ ኣብ ውሽጢ ዶ ይኸውን እቶም ዝመሃሩ ድማ ትምህርቲ ወይም ድማ ኣስተምህሮ ዝቕበሉ ንዕኦም ተምሳሌት ንምግባር ኣብዚ ኣእማን ዓርሱ ዝኽኣለ ኣእማን ተቐሚጡሎ እዚ ድማ ኣጎዛ እዩ ካብ ቆርበት ዝስራሕ ኣጎዛ ንመስጊድ ዝጥቀምሉ ኣብቲ እዋን ንመስጊድነት ዝጥቀምሉ ዝነበረ ንዕኡ ንምልካት እዩ ድማ እዚ ተቐሚጡ ዘሎ እዚ ድማ ቅድሚ ምስጋዶም ሳላት ቅድሚ ምግባሮም ዝጥቀምሉ ማይ መትሐዚ እዩ عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم ተመልከትና ኣብ ትሕረይ ትርእዎም ዘለኹም ድማ በዓል ውዕለታ ንሃገርና ኢትዮጵያ በዓል ውዕለታ ዝኾኑ ሼኻት እዮም ዘለው ምስ ኣፍሪካ ኢሉ እውን ምስ ዓለም ጽቡቕ ርክብ ወይም ድማ ዓብዪ ኣሻራ ዘንበሩ ምዃኖም እውን ተነጊርና ኣሎ عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم እዚ ኣብዚ እንሪኦም ዘለና ኣልባሳት ድማ እዞም ኣብ ሃገርና ዘለው ሼኻት ወይ መራሕቲ ሃይማኖት ዝጥቀምዎም ዝነበሩ ኣከዳድና ወይም ድማ ዓለባታት እዮም ማለት እዩ ዝተፈላለዩ ከለርን ዝተፈላለዩ ዓይነት ኣሰፋፈያ ዘለዎም ድማ እዩ عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم صمنا أياما أحلى الأيام يا ربي عيدها كل الأعوام ካብቶም ሕግታት እስልምና ሓሙሽተ ዝኾኑ ጉዕዞ ሓጂ ሓደ እዩ እሞ ጉዕዞ ሓጂ ክግበር እንከሎ ድማ ጻዕዳ ክዳን
نخخت خدن يجدديو توم حاجتات خدن وزنورت أنتاوي أكدنا زر خوينو زرما قعزو حاج خجبر كله بخمس عينة أكدنا ستايل كمز خدن زملاخت وين دما زرقي أكدنا أيو زرما كودا لو عرسو على كودا زمزم ماي زبحال زحزلو وين دما زساتيلو أيو عيد مبارك علينا وعليكم تملكتنا أبزي تريوم زلكم دما أبستفلاليو زبنات أبسلطان زنبرو نقصات يوم أبا جفار حاويسو مالتيو عيد مبارك علينا وعليكم أبزي شيد ما خاب نقص هاي لسلاسي جميرو أب عداقا انكا هبا ان تعدد رجلهم زنبرو أقراشات ويبنما جنزب زحزة شيديو عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تملكتنا أبزون بهلاوي جامع حاوسو خالقوت مجلجلي زدقمو مسارحتات ويم دما ناوتታት يوم أبزي زركبو كنت تريو زلهم كاب قربت استسرح ጫማ ኣሎ ኢሉ ድማ ኣብ ክልል ዓፋር ዝጥቀምሉ ንመስገዲ ዝጥቀም ምሉ ባህላዊ ስፌት ብኢድ ዝተሰርሐ እውን ኣሎ ኢሉ ድማ ማይ ከም ኮዳ ዝጥቀምሉ ማይ ሒዞም ንበረኻ ዝወፅሉ ባህላዊ ናውቲ እዩ ዝውን عيد مبارك علينا وعليكم أبزي نريو زلنا جمع تنتوي أبوتاتنا مس وزاتنياتات زنبرم دبلوماسيوي ركب زرقي مثلتاتيو يدو دما ناب سخلو نارأخهم تاني تملكتنا خطوة خلهم دما نعرسهم رئيتو أقاميتكم يخم تقدو خمي خمس رخبكم وإلو دما زميزيم استسمعكم سمعت التقال تقولوا عرسو زخالة رئيتو زد صحفلو بوتاون قالو ايو كم نريو زلنا عب سلطان زلو سبات ماتيوم عدت غيرهم يوم زي ميزيمو ساتهم كور بريزيدنت قدماي مينستر أبي أحمد زي عدت قبرو خلو يدو دما خالقوت مينسترات عدت قبرو زلو زرقي مثلتات አሎ يدو دما أب مودأታ مالتيو عدتኛታት رئيتو زهولو بوتا مستمخانو خمن قدماي مينستر دكتور أبي أحمد حويسو دياقون دانييل كبرت إلون خالقوت أب لعل بوتا زركبو سبات رئيتوم أسفيروملو يركبمو مذكرتا تباحيلو دما تي زهاور إيتو أيو أبزي سافيرو زلو دستهم خجالت خلوا زنبرم سمعت جاليت أمود أتا زوج اللي أنا وين زعدل بمركبي زيز عمسلة ميزيم عدت بمقباري حق استئية سخاتكم بزتوسنا ملكعو نباخهم أبي ليلة حسب بالعلي ودما بالعلي تزار أخوهم دما بأكل مسيخهم ميزيم بلال حبشة مسيخهم عدت نخد قبروا مدما نخد هو زعد مكم زفان قبر مرامية نخلكم إذا بعال تخبروا عمن تدما إنكوا عن بعال مولد أبزحكم النابلكو مدلاتي أبزي إخزازم سنة كرنيات عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم دامتي